السلام عليكم ورحمة الله. أعزائي التلاميذ، عزيزاتي التلميذات، مرحبا بكم في فيديو جديد على قناة معلم إسفيتي. فيديو اليوم سنخصصه للجدول المشترك العلمي خيار فرنسية، وهو درس لا سورتي إيكولوجيك، الخرجة الإيكولوجية أو الخرجة البيئية. إذن بداية ماذا نقصد بالإيكولوجي وكذلك بلا سورتي إيكولوجيك؟ إذن كما تلاحظون إيكولوجي هي كلمة مكونة من قسمين: إيكو و لوجي. إيكو ça veut dire l'habitat هي المسكن، ولوجي هي علم. écologie ça veut dire la science de l'habitat، علم المسكن. L'écologie est la science qui étudie les êtres vivants dans leur milieu et les interactions entre eux. إذن علم البيئة هو علم يهتم بدراسة الكائنات الحية وكذلك العلاقات فيما بينها، وكذلك العلاقات فيما بينها وبين الأوساط التي تعيش فيها. إذن علم يهتم بدراسة الكائنات الحية والعلاقات ما بين هذه الكائنات الحية. Parmi les objectifs visés par l'étude des milieux naturels، من بين الأهداف المتوخاة من دراسة الأوساط الطبيعية نجد ما يلي: expliquer la répartition des êtres vivants dans les milieux naturels. إذن تفسير توزيع الكائنات الحية في الأوساط الطبيعية. إذن دراسة الأوساط تمكننا من فهم أو من تفسير توزيع الكائنات الحية داخل الأوساط الطبيعية. لماذا نجد هذه الكائنات في هذا الوسط ولا نجدها مثلا في وسط آخر؟ إذن عندما نقوم بدراسة الأوساط الطبيعية نتمكن من تفسير هذا التوزيع. permettre l'exploitation rationnelle des ressources naturelles. إذن عندما نقوم بدراسة الأوساط الطبيعية يمكننا هذا الأمر من استغلال معقلا للموارد الطبيعية. avoir conscience de l'importance de la préservation et la protection des milieux naturels. إذن دراسة البيئة تمكننا من الوعي بأهمية الحفاظ وحماية الأوساط الطبيعية. La sortie écologique ou bien l'excursion écologique permet le contact direct avec la nature. الخرجة الإيكولوجية تمكننا من الاتصال المباشر مع الطبيعة. L'observation et l'exploration des milieux naturels تمكننا من ملاحظة واستكشاف الأوساط الطبيعية. Il est axé sur un ensemble d'activités et de prise de mesures qui nécessitent l'application d'un certain nombre de techniques et l'usage de différents outils. تتمحور على مجموعة من الأنشطة أو تتأسس على مجموعة من الأنشطة وكذلك مجموعة من التدابير التي تتطلب استعمال مجموعة من الوسائل وكذلك تطبيق مجموعة من التقنيات. الخرجة الإيكولوجية للقيام بخرجة إيكولوجية ناجحة لابد من معرفة مجموعة من التقنيات وكذلك توفر على مجموعة من الأدوات والوسائل التي تمكنك من استكشاف أو من استكشاف الوسط الطبيعي بشكل جيد. Donc la sortie écologique est axée sur un ensemble d'activités de prise de mesures qui nécessitent l'application d'un certain nombre de techniques et l'usage de différents outils. لأن هذا الأمر يدفعنا إلى طرح مجموعة من التساؤلات. السؤال الأول: quelles sont les différentes techniques utilisées dans une sortie écologique؟ ما هي الوسائل والتقنيات التي نستعملها خلال الخرجة الإيكولوجية؟ Comment exploiter les données statistiques recueillies lors d'une sortie écologique؟ إذن كيف نتمكن من استغلال أو استعمال المعطيات الإحصائية التي نجمعها خلال خرجة إيكولوجية؟ السؤال الأخير: qu'est-ce qu'un écosystème et quelles sont ses caractéristiques؟ ماذا نقصد بالحميلة البيئية وما هي مميزاتها؟ بداية سنجيب على التساؤل الأول من خلال التعرف على مختلف التقنيات والوسائل التي نستعملها في خرجة إيكولوجية. Activité 1: outils et techniques pour explorer un milieu naturel. الوسائل والتقنيات التي نستعملها لاستكشاف وسط طبيعي. إذن عندنا مجموعة من الوسائل والتقنيات التي نستعملها pour explorer un milieu naturel لاستكشاف وسط طبيعي. عندنا لا كارت توبوغرافيك لا بوسول، أنا التقنيات سبق لكم تعرفتوا عليهم في السنة الأولى إعدادي وبالتالي سنمر عليهم بشكل اللي هو شيئا ما مقتضب. لا كارت لا بوسول
الخريطة الطبوغرافية والبوصلة نستعملها للتموقع في الوسط donc pour s'orienter sur le terrain. bloc note مذكرة نستعملها للكتابة donc pour prise de notes. stylo feutre كذلك permanent ما كيتمحاش باش كنكتبو مثلا على لو فير مثلا على الزجاج ولا نكتبو مثلا على دي échantillons de roche ولا غيرها. لي جوميل المنظار دونك pour observer les animaux à distance باش نلاحظوا الحيوانات عن بعد اللي ميمكنناش نقربوا منها. donc l'appareil photo pour prise de photos. donc la loupe pour agrandir des images ou bien des échantillons. la boîte donc باش نجمعوا des échantillons. filet fouchoir, pince, ciseaux, la pelle, fil, etc. donc un parapluie japonais, quelques pièges à insectes. هنا بعض مثلا امثله ديال مصيادات مثلا للحصول على بعض الحشرات او اصطياد بعض الحشرات. هنا عندنا جدول يلخص مختلف الوسائل وكذلك ادوار هذه الوسائل. عندنا مثلا لا كارت لا بوسول pour s'orienter sur le terrain, bloc-notes, stylo feutre, appareil photo كما شفنا, jumelles, l'observation des animaux à distance, filet fouchoir, donc collecter les insectes, la loupe, pince pour maintenir les choses, donc des petits animaux par exemple, la pelle donc pour déplacer des matériaux, le sol, la boîte donc collecter des échantillons, des êtres vivants, le sol, un échantillon d'eau مثلا, الخيط مثلا fil pour encadrer des zones de choix pour faire des recensements باش نكادريو مثلا واحد المنطقة ونقوموا بإحصاء مثلا النباتات اللي فيها. parapluie japonais donc sert à capturer les insectes qui vivent sur les branches des arbres. filet de plancton الشبكة اللي كنقوموا من خلالها بجمع le plancton dans l'eau donc les organismes qui vivent dans l'eau. piège à insectes donc il sert à capturer des insectes. donc dispositif permettant de capturer des insectes.